Bonjour, اليوم جينا لكم une autre vidéo اللي غنكملوا فيها la troisième section ديال la demande de la monnaie selon les monétaristes. Premièrement, إلا شفتوا هنايا غتلقاو les transactions كيف قلنا selon les classiques soit قلنا la monnaie n'est qu'un moyen de transaction دوينا عليهم في les keynesiens دابا غندويو عليهم في les monétaristes. المهم حاولوا تنوطيو معايا الا كان كيبان لكم ما كانش كيبان لكم كتبوا لي دي كومونتير باش نشوف كيفاش ندير صوالح لي نصور لكم لي بحال هكا هاد لي ريزومي اللي كنكتب ونحطهم لكم سوا في اون اوتر فيديو اللي فيهم مسلسلين داكشي من الاول ولا نحطهم كوم دي زيماج في لي كومونتير. الوغ نبداو. قلنا les transactions selon la théorie quantitative de la monnaie اللي هي M fois V est égal à P fois T. La masse monétaire augmente ainsi que le prix. إذن il a augmenté la masse monétaire et augmenta aussi le prix sans modification de la production et de l'emploi. إذن بلا ما كنديرو شي changement ديال l'emploi ou la production. هنا si on augmente la masse monétaire d'un pourcentage, on doit augmenter aussi le côté productif de du même pourcentage. إذن إلا رفعنا la masse monétaire مثلا 20% حتى le prix خصنا augmenter 20%. إذن نفس الحاجة باش يكون عندنا une égalité. Alors la neutralité, les monétaristes divisent la neutralité en deux termes. Faire la première génération ou la deuxième génération. La première génération qui goulot, les monétaristes pensent que la monnaie est active à court terme ou neutre à long terme. Qui goulot بأن هذيك la monnaie elle est active كتبدل في مدة قصيرة ولا كتبقى stable neutre à long terme في مدة أطول. La deuxième génération, اللي كنسميوها l'anticipation rationnelle. L'anticipation rationnelle عقلوا عليها مزيان اش كيقولوا هي la monnaie est neutre soit à court terme ou à long terme. إذن elle a aucune influence sur les prix. ما عندهاش شي تأثير على دوك les prix سواء كان في à long terme ولا à court terme. دابا غندوزو في لا موني اي لي بري. هنايا لا كيسيون اللي se pose هنايا كنقولوا واش selon les monétaristes les prix influencent la monnaie. إذن اول حاجه غنجاوبوا على هاد لا كيسيون وغنقولوا il faut augmenter ou instaurer la masse monétaire d'un pourcentage ou régulièrement pour répondre à la nouvelle demande et la capacité productive. هنا كان اوغمونطيو هذيك لا ماس مونيتير اللي عندنا باش نلبيو الرغبات ديال لا دوموند اللي جايه لا نوفيل دوموند المتطلبات اللي جايين و اون كاباسيتي برودكتيف. كل ما كان اوغمونطينا لا ماس مونيتير غتاوغمونطا لينا لا كاباسيتي برودكتيف ومعاها اون نوفيل دوموند اللي غيمكن لينا زعما هذيك الا كبرنا لا ماس مونيتير غيكبر معاها القدرة الشرائية ديالنا. إذا اون نوفيل دوموند غيمكننا نسيرو فيها. مهم حاولت ندير لكم فيديو قصير باش ما نطولش عليكم فيها لي زعما لي زيدي برينسيپال و حاولوا اللي كنعاود نقول لكم حاولوا تنوطيو معايا سورتو هادو راه زعما دي ريزومي فيت زعما بيرسونيل. اش غنقول لكم المهم ما تنساوش ابوني جيم ديال لا فيديو باش يوصلكم بلوس دو فيديو. سمحوا لي كنتعطل لكم على لي فيديو راه انا معكم اون بريباراسيون الوغ كو ما كنكون ضايقه شويه بالوقت. مهم يكون خير نصيفط لكم كل شيء ان شاء الله.